بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. الحمد لله ولا نيال إلى بام هذا سكلا عليه نوافجي نعمة الإيمان والإسلام الله سلام هذا سكلا ولا نيال محاضرة ذي نبرنا بالله ونيسا محاضرة نوا محاضرة ذي نوسو عن جرت وقرن نيسان مثل ذي بالله وتيماءها ومحاضرة ذي نوسو عن نيسو شهريا أنا بيشا مركي نبا توا أمانتين بيشا كوغي ذا أمان لبا إذا ملاحظ دع جرتي marka maxaadaradna tiib ay kamid tahay ilaaha subhanahu wa ta'ala waxaan ka baryaynaa inuu ilaaha rabbi subhanahu wa ta'ala khayrka nawaafajiya sharka iyo fitanta wareegaysana ilaaha rabbi subhanahu wa ta'ala naga badbaadiya ilaaha rabbi subhanahu wa ta'ala jannatul firdawsana ilaaha rabbi subhanahu wa ta'ala ونصيب نوسي إلى هبا كبرينا ولي الموضوع أن ما أنت وحكوسة بسنية هاي أسباب أما صواب التأخير النزول المطري ربك إنو الدبدع أسبابها كينا رب اركب رب لقواي maxaa sababa keenta yani mawduucan asaasuu ku saabsan yahay waxyaalaha keena inuu ma roobka la waaya oo abaaro dhaca oo muxuu ahay nabaadkii iyo wixii soo bixi lahaa u baaba'a barakaadkii iyo khayraadkii samada xaggeeda ka yimaanaya u istaaga ee roobka ahaa iyo nabaadkii maaragtay soo baxayay ee barakaadkii allahay ka soo baxay inuu istaaga waxaa keenayaa asbaab baa keenaysa asbaabtana waxa weey waa dunuub iyo macaasi annaga aan la nimaanno weeye ilaaha rabbi subxaanahu watacaala khasaa'intiisa waa furan tahay ilaahna waxba nooma waynin markaa dunuub la galay sababtee markaa ayuu ku taakhuriyaa roobka sidaa darteeda asbaabaha keena inuu roobka dhici waayo taakhura waxaa ka mid ah imtinaacu annaasi can ikhraaji zakaati almafruuda aw itaxayulu bi ikhraajiha aw ikhraajiha min duuni tiibi nafsin qofka inuu zikadii waajibkae lagu lahaa uu bixin waayo ama uu xeela xeelaysto wuu bixiya laakiin uu xeela xeelad xerabu maaragtay toos uma bixinayo ameelahay waa laga qaad uu bixinayayo naftiisa dhiibku ma aha uu iska bixinayaa ma ogye naftiisa dhiibku ma aha markaa asbaabahaas ayaa keena yani sababka koowaad ee ka mid ah inuu roobkii la waayo waxaa ka mid ah zakadii iyo waajibkii qofka lagu lahaa inuu bixini waayo markaa haddii wixii yaraa oo ilaaha rabbi subxaanahu watacaala uu siiyey oo la yidhaahdo muslimiinta ayaa xuquuqdaasiido kulah xuquuqdii yareede muslimiinta ay kulahayn hadduu bixin waayey markaa qof naxariisanaya maba ahaw markaa bal isagana inuu bal waxoogaa iswaansado baa waxoogaa seena la yar qabanaya dunuubta ayada uu la yimaaday iyo xoolaha sikadaasiido xuquuqdii uu lahaa uu ka bixin waayey ayaa la yar qabanaya markaasaa roobkii baa dib loo dhigiya marka waana waxyaalaha ugu waaweyn oo waajibinaya asbaaha waajibinayo inuu roobka dib dhaca wey roobka inuu dib dhaca samada maa dhicaas wey sidaa darteed nabiga calayhi salaatu wasalaam wuxuu yidhaahday walam yamnacuu zakaata amwaalihim
إلا منع القطر من السماء ولولا البهائم لم يمطروا النبي عليه الصلاة والسلام. وحيل النبي عليه الصلاة والسلام هذا معناتي يعني معناها زكاة حولها ولولها هذا الريبتان أو زكاة إبحين وايان سيادرت أن أنت عائلة وعقوبة عقوبة أصدى وحي أي عدالة أطهي قفك خلافي إله أمر كيس خلافي أو تكسيني حق إله أواجبي إله أواجبي وفقراء أواجبي يقوم هو هاي محرومين تا لحر لما سؤالشي معناه وإنه وحمارته للسائل والمحروم وقول إله ليهن قفك نك قرابة إله أمر كيسا سيدو يحق إلى مرات المساكين إلى إلى أخوة دي قفك تكسينيو إن سال لغو عقامو أي عدالة سأدرت إلى إلى رب سبحانه وتعالى وحليهم والذين في أموالهم حق حق معلوم للسائل والمحروم كو مرات مالكو تحديسا حق يهي لا يقانو قفك سائل كأي واحد سؤالني يقفك محروم كأه أسأل سؤال شبه لك حوجي ضدو حجرا وإباهيهن وإرفاسيهن لكن وحبا ما ويدسان كالانو ضدك من دو حاوي ضدكو ويدسان يا وحوي مسايد دي بوكات تاغيني هاي وضيين كبو تاغيني هاي حافظه وليه حولي هاي وانباهان يا وحاليسيو من دو حاوي وباهيه نفط هزا لكن ضد ما ويدسان يا وحبا ضدو حاما ويدسان يا مركا حقوق بمركة ضدك سيدك ليهن ضدك مارتين مسلمين تا مركة صاصو ليه سبحانه وتعالى وعقر إلى أوليهن والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم أذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون ولي رب سبحانه وتعالى قوة كابستا يعني ذهبك يا فضة يا مارك تيوي أنا بحنين إلى هدرتيز وحبا أنا بحنين وعاو بشاريستا عذاب أليمة موليم حانو جنزو عذاب أو بشاري بالله بركا بشارة ما جرتو روح عذاب معنا لقلينيو عد عذاب لقلينيو ميا بشارة بشارة ما تاكم بيرا بركا عذاب أو بشاري بالله كورماوي على مركز الله بشارين يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم ومالك وحاوي لقرلين دونه يا نار جهنم حول علو قرلين دونه ذهب كي في الضدي ولو قرلين دونه هذه معرضيهن قيل يا آري يا الله يوحى أيهن وحاوي عديه هذا يوم الله هذا معناه جيسي لا جيسي دي وحي يقوم بأعلام لك دي حي وحبك معناه بالوع قابية مركا رسولي رب سبحانه وتعالى فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم وجيالك يا دنعيها يا ربك يا لوقو يا ولي رب سبحانه وتعالى مركا سوى عليها ويقال مركا وحال عليها هذا ما كنستم وروحات كاريستين واكن وحيات كاريستين واكن عليها نبتنا اوكينا اي لدمية مانتا فذوقوا ما كنتم تكسبون زمن فذوقوا ما كنتم تجنزون وعليه واكنا واحد معنا نفتي نوكي لستين واكنا للدمية لليه مانتو واصل ليه مركا وعنين آد معنا هوي يعني قولي بضنوي حولي معنا محو هاي أدريبي سي محو هاي إن المعركة محو هاي الوعقاو وحاوي الجزاء من جنس العمل يعني كما تدين وتدانوي سيدي اتكدي يا لطو مانوي وهذا لا يعد لغتو بالو لغم يا سكال مجلتو مركا سيدي ادبت الى وحاكو وال وكينيا اسبابتا مطرك الرابك ان لوايو وحاوي زكاد ان لبحين وايو مالك واجب لغولها وحاكو لغم يا يعني الكبرياء والتعالي على الخالق على الخلق بالمال والجاه إن الإسكبريسو أو كرسو قادو مخلوقة ضدك أسكويليسو
askadigto wax kale wey oo maxaa asbaabta ku keenaysa maxay tahay wey yacni dhaqaalaha lagu siiyey yacni madaxnimo ee sharaf baa lagu siiyey maca daalika waxaa waay waa isla weyntahay tawaaduc lagama hayo marka arrimahaas waxay ka mid yihiin waxyaalaha reeba muxuu ahay roobka loo waayay ayay ka mid tahay sidaa darteeda ilaah muxuu yidhahday qur-aankiisa ilaah rabbi subxaanah wa tacaala markuu ka hadlayay wuxuu yidhahday walaqad arsalnaa ilaa umamin min qablika faakhadnaahum bilba'saa'i waddaraa'i lacallahum yatadaracuun falowlaa id jaa'ahum ba'suna tadaracuu walaakin qasad quluubuhum waziyana lahum ashaydaanu maa kaanuu yacmaluun ilaah rabbi subxanah wa tacala wuxuu leeyahay waxaan dirnay ummado ayaan dirnay ilaah rabbi subxanah wa tacaala wey adii hortaada nabi maxamedow maxaan ku qoonay markaa faakhadnaahum bilba'saa'i waddaraa'i dhibaato iyo wax baan ku qabanay oo maxaa lagu qabanayaa wey inay tadarucaan falowlaa id jaa'ahum ba'suna tadaracuu war hadday macnaha tawaruci lahaayeen oo macnaha ilaah isku bihinbihin lahaayeen arrintaa waba iska wanaagsan lahaa aada bay u wanaagsan lahayd walaakin qasad quluubuhum ma dhicin maxaa dhacay quluubtoodii baa engegtay shaydaan baa camalkooda xumaa u qurxiyey waxay macnaha u qurxiyey wey markaa sidaa darteeda hadday tadaruci lahaayeen ilaah rabbi subxaanahu watacaala waa u naxariisnaa roobku ayay u keeni lahaa wey laakiin way tadarucayaan kibir bay la yimaadeen sidaa darteed nabiga calayhi salaatu wasalaam waa baxay asagoo macnaha istisqa iyo maa roobdoon nabi alayhi salatu wasalam asagoo mutadalil ah oo khaashic ah ayuu baxay wey sidau macnaha ibnu cabaas uu weli nabiga calayhi salatu wasalaam ayaa baxay asagoo muxuu ahay nabiga calayhi salaatu wasalaam wey ayuu baxay buu leeyahay istisqa iyo roobdoon buu u baxay asagoo maaragtay tawaaducsan oo nabi calayhi salatu wasalaam khushuucsan oo tadarucsan ayuu nabiga calayhi salatu wasalaam baxay buu leeyahay markaa sidaa darteed qofka in laga helo tawaaduc iyo tadaruc oo maaragtay alli rabbi subxana watacala dhuwaasho ayaa laga rabaa marka laakiin hadduu iskibriyo oo isla weynaado oo maqluuq kale wixii iskala weynaado waxaa weeyey qofkaa markaa wuxuu noqonayaa qof oo maaragtay waxyaalaha roobka manmanciyo ay sabab u noqonaysaa waxaa kale oo maaragtay ka mid ah inuu maaragtay roobkii iyo madarkii la waayo dibdhaca ka mid a weeye intishaaru lfasaadi bayna annaas inuu fasaadkii macnaha uu faafa fasaadkii waa faafiya oo badanya sidaa darteed ilaah qur-aankiisa muxuu ku yidhahday dahara alfasaadu fi lbari waalbaxri bima kasabat aydi nnaasi liyudiiqahum bacda aladii camiluu lacallahum yarjicuun yacni fasaadkii ayaa muuqday oo daahiray fasaadu fi lbari waalbaxri yacni barigii bannaankii iyo baddii waxaa maxaa weeye oo faafay oo maaragtay muuqday waxaa muuqday maaragtay muxuu ahay fasaadku filbari waalbaxri bimaa kasabat aydi nnaasi dadka waxay kasbanayeen gacmahooda ay ku shaqaysanayeen sababtiisa wey oo markaa maxaa maakasab aydi nnaasi liyudiiqahum bacda aladii camiluu lacallahum yarjicuun ilaah markaa wuxuu dhadhansiinayaa waxay camal falaayeen wax ka mid ah qaar ka mid a asoo dhan ma aha asoo dhan ma aha haddii waxay aan la nimaanay nala dhadhansiin lahaa asoo dhan waxaa weeye wax arrimada korkeeda ku hali lahaa oo ma jiro wey waa la baabi'i lahaa marka wixii aan la nimaanay wax ka mid ah ayaa maaragtay nala dhadhansiinaya wey maxaa saa nala dhadhansiinay markaa wey bal in lasoo laabto lacallahum yarjiciin buu leyhi subxana watacala bal inay soo laabtaan ilaah wuxuu leeyahay qur-aankiisa wamaa asaabakum min musiibatin fabima kasabat aydiikum wayacfuu can katiir wax maaragtay yani musiibo macnaa in kuma dhacdo wey maxay fabima kasabat aydiikum yani gacmihiina waxay kasbatay sababtiisa unbuu in ku dhacaa maana wayacfuu can katiirin ilaahna wax badan waa iska cafinaya aayadda haddu maaragtay unbay noqonaysaa liyudiiqan bacda lidin bay noqonaysaa waxaa kale oo muxuu ahay ka mid ah inuu muxuu ahay roobkii dibdhaca waxaa kaloo ka mida wey yacni inay dunuubtii faafto dunuubtii iyo macaasidii inay faafto oo macaasidii xumaantii lala jahara waxay keenaysaa inay maaragtay roobkii dibdhaca ayay keenaysaa roobku waa dibdhiciyaa muxuu dibdhiciyaa wey dunuubtii iyo macaasida sababteeda wey saas
سيادة درتيدا قفك ظالمك نبي عليه حديثك محوق هاي أو ريلو وريناي أنه سمع الرجل يقول أن الظالم لا يضر إلا نفسه فقال أبو ريرا ورينا ملكا وحيرا هدي بلى أنا وريرا وحوم مغلي نين ليهي أن الرجل يقول إن الظالم لا يضر إلا نفسه نين سالي هم مغلي وريرا إحنا قفك ظالم كما طيبا إلا نفتي سموي مركا صوح الله وحيرا هدي بلى والله حتى الحبارة لتموت في وكرها إلا من ظلم ظالم حيرادي حتى حيرادي شمبركا يعني حبارة ليلة وشمبر مرعيزة حتى ويدمانيزة بولكرة كل مانيزة ويرادي بوكر يا كل ما نيسا وظلم بين آدم كأولي معذوي وحق الله المجاهد إليها إن البهائن تلعن عصاة بني آدم إذا اشتدت السنة وامسك المضر تقول هذا بشؤم معصية ابن آدم وقال عكرمة رضي رحمه الله دواب الأرض وهوامها حتى الغنابس والعقارب يقولون منعنا القدر بذنوب بني آدم أو حليه هاي مجاهد يعني بهائمتي إي حوله وحي لعنة إيسا بني آدم كو عاسيالك عاسيانك اللي مالان مركي أوارتا أي درناتو والروكين اللي قبطون روك زي مالك تقول وحليهن من آدم كمعاصد ولي مالي يعني شو ميادي إب كيري بابحوق هاي بانوغران هاي بيليهن روكوي ساتي ليهن إكراما إساكو حولي هاي أرضال حولي هاي وحي دواء دابوين جوغو دواء ما يدوب على الأرض ولي وحي أرضال كو سعدو ورم با دواء بلي دا إيو مصاصكا إيو بوا وحيالا نايدا هنقال الله إيو حيالا زيدا ديب غلوا وحا صوتن بو روب سك وحكا المعركتين روبك وحن نغرر هبليهن ذنبك بن آدم كأولي أولي مال يعني نغرر هبليهن مركا سيئة درت هذا كو وحن راني مدرك زكاد ولبحن واي وحاوي وحيالها معركتين هو هاي روبك مدرك الغرر هبلي وحاق الله كاميدا يعني كبيرك غفر استوينا خلطي مخلوطي معنا واسكلوينا فسادك معنا إنه باتا إن هذه معاصي يذنوبتي إن معنا أي فافتا أي كمدة وحيالا هو هاي هو روكا لغوايو أي كمدة أو مركز سيادة درتا إلا وإن أنا بحي وحيالا كفق أنه ما هي روب الآن بعد علي والله كل الله علي إله بالله بريا قعما وقر له تاهي هدان أغاني أسبابا روبك الغر وهدان أغاني إن أنكفق النووي وحكى الأول ليال مركز جرا وحيالا هديل لي ماذا رابكا ويما لهلي يا جرا وحكى وحكمي الأول إلى كتاب كيسا إن لقب صدو شرعك إلى إن لقب صدو إن لقبتو صنادو أيا كمي دوي وهيلا روك ولو هيلا إلى قرآن كيزو حليه وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدغا هزولاي ضدك هذا يتوصنان لهايين أو طريقة يكون توصنان لهايين وورامين لهنوي يلي رب سبحانه وتعالى وحاك هو كمدة إلى محوء هاي روبك وحيانا الوهلو كمدة وي إن لدائمو استغفارت إلا دائم المداومة على الاستغفار حكمتها وحيالها روك الوهلة سأدرت إذا إلى قرآن كيسو عليه ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه
يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين جساس من أيضا ويقوم بالصبر ربكم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزيدكم قوة إلى قوتكم في سورة هود جساس من سورة هود بين مكة وحاول في الله بصلاة على ويقوم بالصبر ربكم ويقوم استغفر ربكم وربي إن دمي لافو يدس ثم توبوا إليه حتى نقضى بتكين حقيسة هدي إلى حد بدأ له يدسه لا توبت كان محل هليا يرسل السماء عليكم مدرارا إلى السماء ودريا محوعي مدرار سعر عصام ربكوي ويزيدكم قوة إلى قوتكم يعني محل جاهد كده حوي يرسل السماء عليكم مدرارا ويزيدكم قوة إلى قوتكم قوة إن قوة قوة كاني ولا دري حق إن حق كاني ولا دري وزا هدوات الرب نعوايه وعوار الضعان حوله وضعيفين ضدك وضعيفيا ولا رفاد يا زما لكن ربي برواق هذا دعو حوله والنورانين ضدك والنورانين ولا برواقوبيا وكم عنه ولا نسان يا ذلك حرمبو مركب وحوي لكن هدي ربك ودعي وايو وحوي ولا رفاد يا ولا رفاد يا وحق الله بسمانه وتعالى هذا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أضوانا لله رب سبحانه وتعالى فقلت استغفروا ربكم أنا في سورة النوح إله رب سبحانه وتعالى مركو هالله إله رب سبحانه هو فري استغفار استغفروا ربكم إنه كان غفارا إلا هو دم لا بارا دم دلوبته أي يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين يعني الحوارة يعرور ويجعل لكم جنات ويجعل لكم أنهار يعني بيروي يمنعها وبيال وحصلنا باهلزين مركز رب سبحانه وتعالى وحيالها مركا روكا لوه لو حاكمدا استغفارتا او لدائمة ايا كمدا وي سادرتا ايضا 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 حسن البصري ايا الله ويدنين ويمالي قبلاني وحاسو كشكتي مركا سوحي رهدي قبلان بو كشكتي وحي رهدي استغفارتا بادي كوكلاه ويمالي عرور لعن بوها شاكتي وحيلا دي عرور لعن بانها وحيلا دي استغفار تبالي كوكلاه ويمالي وحو شاكتي باريه يوحي إنا كان الله بينا وحغا بوكا على علي وحيلا دي استغفار تبالي قالي ميت كستو وحيلا دي استغفار تبالي نبا يلا دي استغفار تبالي وبالله رهاي داد كان وحي كوكلا شاكتان دور عور وكلاء هل شيء وأنك داوين إساي محاسة وح أجرا إله بحو حير هدي إساي رهدي مركز وحو أحري أيضا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهار مركز أيضا سو أحري مركز وحوي استغفارتا وحوي وحي كميتها وحي على حد لبذيو رب كمعنها وحوي لوهلي أي كميتة هاي مركا وحاك رو كميتة أسبابها روبكا لوهل وحاك كميتة وي تقوى الله عز وجل إله إن لقبقه أو معاصي لقبقه هذا أي كميتة سيادرت إله حليهي ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض سنسل الله سبحانه وتعالى يعني الدقمة إيه مارتي غريق الدقمة هدي إله رميلة وإله رب سبحانه وتعالى يكعب صلى الله عليه وحان أفر لهين يعني كركولة بركات من السماء والأرض بركات السماء وحاوي وإنه مطر كي نسوه دقوي بركات الله وإنه نبات كي صوب بحاوي مركا والله أفر له إله سبحانه وتعالى محاعل انتها إذا كيني إن له وحا كيني محي هذي إله رب سبحانه وتعالى تقوى ديسا إيه الله كعب صلى وحكى وكمل ولا ليال وحيالها وصائشة أسبابها
إن رب له لا يخير له لو كمد وي وح كمد وي إن معناها أدون كباهي موجي إلى رب سبحانه وتعالى وموجي سيادت إلى في القرآن جزاء أمن يجيب المضر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض مركا وحيلا آية دليدو نبا وحاج جري ضد كلان جري توق بو وما ضد كلان جري برعد بوها يعني فرص وطا بس سأجوكتو بس عفوا فرص وطا يعني هنا نين ادي ضد كلان جري بوها هون وضد كلان جري مال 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 كامل أنا نون إسكال شقيزني وفرس يكرتني وحيانا إسكال شقيزني هو أي وقبته وحيرة دي كار رابع إيسو قال إزاي والوضع جي ماشي الدور كمرك لا تري ما ماشي رم هاي توك إسكا وادي أو ماشي نيدا أي جي ماشي مركو جيو ماشي وحوتو سي أنت صوم مرحة أو ضلي الله ماشي نيدو أي معناته سي حيلة دي مرة أحنا مرة مرة ما عرفتها ها أنا قال لي أدينا كواسة كمين نغنيسة أدينا كواسة كمين نغنيسة مركا والله الله وردي وايسو قادتي كبرواك ربينا إسيسو حتى لو كنت أدي أد بوع على علي وحال لقام الرجال سنة بويرا ما أنت وما إنك أدي اللي هو بحي بويرا دي وحبها سكو دال مركا حيلة دي وحيال بالإنتان بل كنت كاني بل إيه كاري بس كنت كاري ساعات بوغلي عيد رمركا أهريوكو عني أمن يجيب المضر إذا دعا ويكشف السوء ويجعلكم خلفاء عيد أمن يجيب المضر إذا دعا أمن يجيب المضر إذا دعا عيد بكو عني مركي وملك باسود دقي مسمد التدوات بأهد هذا ما حسوستي ملك باسود دقي كي أماشي تاجن بوسيف كوكالا جاي وعد انتبه نكو مارة كودري أو فرس كيس وطو صدري وحيرة دي معاهد وإيش أقول هذا مرك دابو الشاقي وحيرة دي مرك ماشي أخسو ديان هاي مرك وحاوي إله رب سبحانه وتعالى وعم مغلي يعني ندي رواق أو رواق دي مرك أريق أول إيسو ديري هذا هالك هذا نعم باديو مركا أساسا ما يشون أي معذور هذه مركا الدعاء هذا مركا مسهل زمان دعاء سيدا مسهل أنا مركا وحوي قف وعين ومارة تمحوها تضرع يا مارة تمحي هذا الدعاء إنه موجه يا الله باهني هاي سير رب سبحانه وتعالى وأبد باديه يا الله باهني هاي أول الليل حنملين وقت يباه وقت يبقى جوا جبا سمع وقتي باسي غوان يا غوغبا وحان كوسو غوغبين يا هل قصا ومارتي مارتي ابن ماجه وورينيو اما يحنجه ابن قدامه يعني وورينيو ايان بحروان وحيرنا مارتي ان كشيو نبي الله موسى عليه السلام يعني الزمن كيسي أي وحلا وحان عدي أوار بان عدي أوار ياد عدي أوار تاسيدو إلى سيد حسنبا أوار الوجري أوار عدي أوار تبين عدي غولد مركا وحير عدي ناي موسى ناي بانا الحجواي انتان اتقنو إله نوبر يعنان أي نمركا عاد بي أفر برناين أو إلى تدواتن كن يكبران بيعين تدواتن كن يكبرن أي عين نوي موسى الله يمادي وحالي رادي بالإله رب سبحانه وتعالى بالنو باري أذيك أمارتي محوة هاي النبي رب سبحانه وتعالى رسولك وصود ري باعت هاي مركا إله نو باري مركا والا دغاجي إله بالله باري إله رب سبحانه وتعالى هدي الله باري وحاول وح روب إلا مهل عركي يقولكي يقول راح دكتور لك إني بكبر سيدر تومي وحكة صوري ولا واي ناي موسى إله أبو رب سبحانه وتعالى بريء إله بقول كلمة الله وسمعها
مركز وحيرة دي إله يوان كبر إني أنا ما ورا من إن محابع سواح أجرا مركز وحالي إله دي نبي الله موسى وحاجرا من ممارة الأدون لا لب لجهرة أمارة موجسان معاسوي إلى معهاي أفرتن سنة أفرتن سنة أبو عسيان كود حجرا يا معاسوي كاسا إن كود حجرا بالليل هذه إلى مت كاسيدو وإن كرد حبها أمارة وحاسنا وكرد حبها وحاوة يرومنا الهلايو مركز هذه قفك لما قرنا إيه سي هذه مركز لو هليا هذه وحالي لأدتك اللحظل وحجر أدوان وحجر أفرتن سنة مارتي مروع هاي معاسي كود حجري إله نساسو أمري أدوان كا عنا يبح بحادو عيلا دي تدواتا كن أوقف مانا هذا القارسين كرا أيو حالي أسكا حضل أنا القارسين ناي هذه حضل ناي موسى واسكوية رواها اللي ولدي مارتي أوها لناي موسى وعيلا دي ولدي مركا الله اللي أما أسكا عبدو ما أريد تسوح هذا إله بقى جارسين موقتاي تدواتن كنا وقف ما سا هذا الجارسين كرا إنت يرى ما يسخو ما نسا ميكروفون لو رادين يعني مركا تدواتن كن أو غف يكسي بغن محاو ملايسين مركا أيوي مركا سونا موسى إله رب سبحانه وتعالى مركا سو أرنت بو الشيء أرنت دو الشيء نينك أسقعها دتك كما نحبيحي كرو أدو كما نحبيحو إنو فضيحو كيابي وركي أفرتن كسر مارة معسيه كل حجر واكن ما أريد وكان تكسر الأبيعية يا سميد مركا وحي وفضي حوي مركا سو حوي وزد الضوي ما راح أي وحك الضوبتي كي أسرع حوي ما راح أي وحك الضوبتي يوم مركا سو حير هدي إله يو حير هدي هذا المارة كنا حبعدت كنا وفضي حوي هذا عندك كان كل حجرنا أنا كنا وهلاك سب ومدنا وهلاك سب إزاي إله يوم عرفتي ومدنا إذا رب إلى رب نسي أنا نائف الله حين رب كبا إله سي رب إله باسي مركزه نموس واحد لا يوم ولا يوم حرام إلى أنك أنت عرفتي هاي معاصي زمان هاي إسا زوبتي سألنا ده إذا كنا عادي هذا إله أتوبت كاني هذا رب كله لي بلنا ان كدت كد عبرتو نينك تايب كاها اي توبت كيني اسو افرتن سنة معاسي كجر بان فضايحينين وحالي رادي ما اسو هذا تايب وطوبت كينان فضايحينيا تاس من دعي سالي رادي افرتن سنة مارت معاسي حمان كود حجري لما فضايحينين اله فضايحين قلي سوما واله وحاوي حليم وي وسكدر غاد فاها لاي غادي مركا أسوأ هذا دنا توبت كيني مين فضي حين بيل مركا سيا درت ولا ليان وحيالها ربلا أنت كينا وح كمد إني معرفت محو هاي معاصي أي حمان تاس أي كمد أوي مركا سيا درت ولا ليان إلى رب سبحانه وتعالى أن كبرنا إلى رب سبحانه وتعالى محو هاي أن أصل نقرنا محي هذي وأن برن وأن أغني هذا وحيالها روبكا يمرك اللوى وح كمدة وان أغاني وهذا وان شجني وحيالها روبكا اللوى لنا وح كمدة عن شجني كل ما أنا كولد شيء صار ما مركب وحلو بعين جاي بلنا أنت علني معنو إنه غوفك حولي زكاة قارين زكاة إنه كبيحيو يا أوينك أنت بدو حالي يا إني دام بزكاة أنا حلو ما بقمنا إني قوام ولي أبغى أركه هذا حلا يا أركه هذا الذهب يمحو هايو حرب بدن القوان على جوا فرب بدن زما حرب بدن اللي يجيب على جوا مركب عاوي وين بيحيان هذا أيها القوينا وين الله الله نودك يوشي كان هو قد بيان فرينتا زيدو رب العالمين ذكر عن دوي ذكر الله بيحيو إن الدهام على جوا زما مركب عاوي ذكر الله بيحيو الله ربه وحكمت هاي رب العالمين ذي الله بيحينا حنا رب كله عليه كمت هاي هاي لو حيروا حقوقه الأولى هذا بحسه إلى هو أكون حارساني إنك دا سون حارساني لا أنا دا سون حارس سين ونون حارساني مركز زيادة درت إلى وحاجة لو كملا قفك إنه نسلو وينان تواضع يتضرع بعض ربع قفك وي إنه أسير ليده يا الربع
waxyaalaha maana roobka macnaha lagu helo inuu tadarruco wey hadduu kibir la yimaadana waxay waxyaalaha roobka lagu waaya ka mid tahay macaasidii iyo xumaantii oo faafta haddii waa aragteen hadda wixii habeen iyo maalin muxaadaraadka masaa'idda ka socoto oo meelaha maaragtay muxuu ahaa ee maraakiista ay ka socoto oo duruus ay saa u socoto oo raadiyi iyo cajalooyinka ee maaragtay idaacaadka ay ka socdo maaragtay muxuu ahay wacdigii dadkii waxaad moodaa wixii o dhan waa iska hilmaameen ruuxa uu dhegaysanayaa umana jeeda wixii xijaabkii gabdhihii waa iska tuureen way ka tageen waa xijaab la-aan markii meelaha diinka la diinta la umaanin iyo meelaha munaasabaadkii arooskii meelaha la yimaanayo iyo meelaha bulshada la iskugu imaanayo markii la yimaado waxaa leeyahay war meeshan owliyo baa iskugu imaateen maxaa waxan maxay waxan waxba maba ahee waa kuwa xoolalcinta la sheegahaye miyaa waxan laakiin markii laga laabto xafaas waa in la tago ma aha xijaabkii odhan waa la xariyay armaajooyinka daroga ayaa lagu xariyay wakaasaanta sii socoto dukaanka meelahan dukaankan dhow baa wax ka soo qaadan bay leedahay gabasaaliga ugu dhigan bay iska qaadanaysaa gabadhi way tuurtay muxuu ahay dharkii xijaabkii jaqda ahaa meel bay soo dhigatay oo maxaa sababta loo xidhanaya muxuu ahaa xijaabka xijaabka waxaa loo xidhanayay in ajaanibta la iska qariyo soo maaha ilaah amarkiisa la fuliyo soo maaha hadda ajaanibtaaba dhex socotahay ya marka waxaa weeye maalinkay safarta u kacayso jaq isku sinaysaa wax kasta way dhaqaajinaysaa markaa sidaa darteed walaaliyaal xijaabka lagu dadaalo dhalinyaradii wiilashii waa aragteen maalintoodhan baa wax la akhrinayaa soo maaha cabcaajilkay dhegeysanayaan telefoonada ugu jirta muxuu ahay intaasoo mustaqooyin intaasoo forum baa kusoo dhicaya muxaadarada kusoo dhacaysaa intaasoo sheekh baa soo gelaysaa oo wacdigii macna waa kan qadaadkiina wuu xirtay jagaxiir surwaalka lua dhulka la gelaya ya waa taariku salaad salaad buu ka tagay ambiir buu saa uu ceelinaya soomaali meesha saa ahayd oo waxaasoo mucaadara ka socotay waxaa di baabla karla dadka dadka farhadi laga qaado maxaa malaynaysaan marka waxaa waya walaaliyaal macaasidaas iyo xumaanta iyo waxyaalaha inaan iska ilaalino ayaa loo baahan yahay oo dadaal samayno ilah rabbi subxanah wa tacaala ka baqno oo ilah rabbi subxanah wa tacaala ogaano oo taqwa ilah rabbi subxanah wa tacaala la nimaano ilaah baa adduunya maarata nagu badbaadina adduunya aakharaba maxaa macno ah hadday ilaah ku caasiso ya ilaah baa ku caasisay maxaa ilaah ciqaabtiisii maxaad ka doonaysaa marka ilaah rabbi subxaanah wa tacala walaaliyaal aan ka baqno aan dadaalno waxbarashadana ha lagu dadaalo qofka hadduu wax barta waxaa weeye cabsidiisana way badanaysaa cabsidiisana way badanaysaa marka sidaa darteeda waa in la dadaalo waxaad baratana waa inaad ku dhaqmato haddaad wax intaad barato dan kale in ka waran aayad qur-aan intaasoo waxaas wey waxaas inta badan waxaa keenaa qalbiga in la ilaaliya laba oo qafladda iyo hilmaamka laiska ilaaliyo oo lagu dadaalo taqwa la ka cabsiya qur-aan akhriska iyo xumaanta laiska ilaaliyo haddii qofka xumaan uu sameeyo ama maaragtay wax alla wixii maaragtay laga reebaya uu sameeyo marka dambe qalbigiisa uu daboolmiyaa qalbiga hadduu daboolmana waxba ma galo marka dambena munkar iyo macruufna kalama garanayo wax uni wax fiican kalama garanayo marka dhib badan baa umaanaya marka aan dadaalna insha allahu ilaahna waxaan ka baraynaa inuu waafajiyo tawfiiqda mara inuu ilaahna waafajiyo inuu ilaah maaragtay fitantan iyo waxyaalahan wareegi inuu ilah rabbi subxaana naga badbaadiyo inuu ilaah maaragtay roob muxuu ahay caafimaad wato oo dadka muslimiinta ay ku noolaadaan ilaah rabbi subxaanah wa tacala una siiyo ilaah baan ka baraynaa walaaliyaal ilaah aan u toobad keenno toobaa loo baahan yahay ilaah aan u toobad keenno ilaah rabbi subxaana u toobad keenno ilaah ha la baryo midda kale walaaliyaal waxyaalaha dadka jiiraanka isu naxariistaano jiiraanka la isu naxariisto oo la iska warhayo oo ha la dadaalo oo qof qofka ha u naxariisto aw naxariisto waa inaan ku dadaalno arrintaa iyada inaan ku dadaalno arrintaa iyada midda kale walaaliyaal waxyaalaha qabyaaladda ha laiska ilaaliyo waxyaalaha qabyaaladda qabiilka iyo waxyaalahaas iidana qofka
انتو اسكي ايرالين كرها اسكي ايرالين هذي كالي هذي كالي هلاك سميسا والله قبيل انو قبر كله قلينين وحبانا اوكا بحنين يا وحكا ما بحنا وحان دانتا هين دانكو بجرين الدنيا اخربو الى وكده شو ما بعبو مسلم كان واسلام كان بابو ساسبو من حسن الاسلام المرء تركه ما لا يعني مثلا المرء وراجي لو حاوى كاملا وحان دانت او بجرين انو قفك اسكا ضعفو اما يعني وحان دانكو بجرين وما لا تفائده كوجرين الدنيا اخربو يا ما لا يعني ليلة ده مركز يا درت ولا لي وحيالها سكيل علينا ميدك على وياها عندنا بوحة سودو معي هذي حالي سياسة دي وحيالها سيدا سودو خاصة ومركي وحوي حركة على جوين يا وقتها يعني واحد كسته واحد مودي مركي وقتها على جاره حاول بنوط ليلة ده هست ما ترى هذا ومدوح على الشيء وحاسوي ميدك على قفك على سكوت ضيق إنه ضد كمسلمين توح لك شيءين قف مسلم لأنه نكش يا جارين هاسكون ضيق أنا مسلم قف إسكت عافه قبيل بعض الحمانية قبيل يا كوع فيني قبيل لن يا هل قف أو ما رب معه هاي ريه قلب الولاي ريه المقاع خيار خجرته مقاع ولا ما خجرته مقاع وليا خجرته مقاع محا هذه ريه المحول مركز سيا درت الحياة طبعا سكير لنا قف كالدنيا أقل وحن في أخد ياله إله رب سبحانه وتعالى كبغه qofki rabo wax uu cunay rawi ilaah baa u qadaray wuxuu helinna wuxuu rabana wuxuuna ilaah u qadarinna heli maayo laakiin adiga waxa way wadad wax ilaah ku qadaray waxa ay isay wadah sax ah aan ku raadinna insha Allah dilaaraydo ilaah baa noo noo sagreya inta sa ku soo gabagoyna billahi tawfiq sallallahu alayhi wa sallam ajma'in.